السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامان کے رنگ۔ دوستو، اڄ ملینے ہیں تہاکوں ہک محنت کش نوجوان نال، جیڑھا کہ ݙیکھدے پئے ہو سامݨے اپݨے ݙاچیاں کوں، اٹھاں کوں گھدی ویندا ہے، ایندے وچ پاݨی دے وچ دھویندا پئے۔ تے ایندی محنت چیک کرو دوستو، ݙاچیاں نال اتنی محبت ہے ایکوں، اتنا پیار ہے کہ اے انہاں کوں ہݨ دھویندا پئے، انہاں دی صفائی ستھرائی کریندا پئے۔ بس۔ بس۔ ہٹ۔ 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 ٻاہندی نہیں وی ہے اڄ۔ ٻاہندی، او ٻاہندی ہے، او لیٹ پئی۔ او تاں ٻہہ تھئی ہے۔ اے بس۔ اچھا۔ نہیں، ہک ڳبھݨ، ہک سکی ہے۔ کیڑھی ڳبھݨ ہے؟ ہاں۔ پرلی اورلی؟ اے سکی ہے۔ اچھا۔ اچھا۔ ماشاءاللہ دوستو، ٻلہا گھدیس ݙاچی، آخر کار لڳے لڳے ٻلہا گھدیس تے ہݨ شروع تھیندا پئے ایکوں دھووݨ تے۔ دوستو، محنت چیک کریں دی، بارشاں دی وجہ توں ݙاچیاں پاݨی دے وچ لیٹ پوندیاں، گرمی کریندیاں تے روزانہ دی ایہا حال ہے ایندی کہ اے مندھیندیاں تے ولا دیگر کوں اے جوان دھویندا ہے انہاں کوں۔ ایکوں شوق ہے ݙاچیاں تے محبت اس۔ ݙیکھ سڳدے ہو تساں ویڈیو دے وچ کہ شروع پہ جوان اپݨا انہاں دی صفائی تے۔ دوستو، ݙاچی دا وات ݙیکھو، ایویں لڳدا ہے کہ بندے کوں ہی کھا ویسی، لیکن بندے کوں کھاندی ماندی نہیں۔ اے دوست جیڑھا دھویندا پئے، نال ودا ہوندے ݙاچیاں دے، 24 گھنٹے انہاں کوں چریندا ہے، چارہ ہی ݙیندا ہے، سب کجھ کریندا ہے، لیکن کجھ ہی نہیں کریندی۔ کافی لوک ایجھے وی ہن جیڑھے کہ انہاں کول ݙردے ہن کہ کݙاہیں ساکوں کھا نہ ونڄے یا لت نہ مارے، لیکن اے نہایت شریف ہن۔ کوئی ڳالھ ہی نہیں آہدیاں، نال کھڑا رہ یا انہاں کوں نپ، کجھ ہی نہیں آہدے۔ او دوست دھویندا کھڑے، تساں ݙیہدے کھڑے ہوسو کہ اوکوں تاں حالے تک کجھ نہیں کیتا۔ تقریباً دوستو ادھا گھنٹہ تھی ڳئے، اے لڳا پئے انہاں کوں دھواوݨ تے، شروع پئے اپݨی محنت تے۔ اچھا دوستو، تساں ہک ٻئی شے نوٹ کیتی ہے، جیویں کہ تہاکوں کھڑکار سݨیندا پیا ہوسی، انہاں دی ڳچی ٹل گھتے ودن وݙے وݙے، جیڑھے کہ کھڑکدن تے کھڑکار کریندن، تے اوکوں سمجھ آندی ہے کہ میݙے ݙاچیاں فلاݨی جاہ تے ودین، پھٹیاں ودیاں ہوون تے اوکوں پتہ لڳ ویندا ہے کہ فلاݨی جاہ دے کول ودیاں تھیاں، تے انہاں کوں ولا ڳول گھندا ہے۔ تے جوان ہݨ ماشاءاللہ ݙاچیاں دھوا چھوڑیاں، تے ہݨ آپے دھاندا پئے تے وت ہݨ ݙیکھ سڳدے ہیں فریش تھی کے تے ہݨ ݙاچیاں گھدی ویندا گھر دو۔ تے آکھے میݙی ویڈیو ہݨ مزے دی بݨا کہ ہݨ میں اوکا چمکدا نا تے چولا مولا میݙا پاتا آیا ہوئے، تاکہ میں وت میݙی ویڈیو بݨا، میکوں مزہ آویسی تاں۔ تاں اینی ویڈیو بݨائیسے تے تساں انشاءاللہ ویڈیو کوں لائک تے شیئر تے فالو کریسو۔ تے ملسوں اڳلی ویڈیو دے وچ، ݙیہدے رہسو دامان کے رنگ۔ اللہ حافظ۔